گيت آهي، جڏهن هاري تحريڪ، هاري ڪميٽي عروج تي هئي ۽ هاري طاقت ۾ هئا، هارين پنهنجون ڪورٽون ٺاهيون چمبڙ ۾، جنهن جو جيڪو آهي سو جج 2 سال اها ڪورٽ هلي، جنهن جو جج احمد خان لغاري اڃا حال حيات آهي هينئر 90 سال جي عمر ۾. باقر هوندو هو، عثمان ڪامريڊ لغاري هوندو هو، هتي کٻڙ چانگ هوندو هو، اهي سڀ هاري شاعر هئا، پورهيت شاعر هئا. انهن ۾ تڏهن اهو گهڻو وڏيرن جي خلاف هي گيت ڳائبو هو سرائيڪيء ۾. او رئيس وڏي لک لعنت هووئي، رئيس وڏي لک لعنت هووئي. اهي ته پنج صبح the گهن، ٻي ول پنج منجهن the گهن، ٽي ول پنج تون شام the گهن، گهن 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 ول اڃا جي موهه بچ پئي ته پوء گهن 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 ول ول گهن، رئيس وڏي لک لعنت هووئي، رئيس وڏي لک لعنت هووئي. او ٻوٿ ڪتاهي گڏهه جي ٽورا، ٻوٿ ڪتاهي گڏهه جي ٽورا، پادر نال ڀنئي سين ڀن، پادر نال ڀنئي سين ڀن، رئيس وڏي لک لعنت هووئي، رئيس وڏي لک لعنت. او ڇيڙ بغير ڪون ڇوڙ وڏيرا، ڇيڙ بغير ڪون ڇوڙ لٽيرا، ڪتا ڪنهن the ڳالهه ته من، ڪتا ڪتا ڪنهن the ڳالهه ته من، رئيس وڏي لک لعنت هووئي، رئيس وڏي لک لعنت. لک لعنت هجي. او عثمان آڪڙ لاهه انڌي the, Usman آڪڙ، او عثمان آڪڙ ڀن انڌي the, منڪر دا ڪيوين وڌيا من، منڪر دا ڪيوين وڌيا من، رئيس وڏي لک لعنت هووئي، رئيس وڏي لک لعنت. ايهه ته پنج صبح the گهن، ٻيول پنج منجهن the گهن، ٽي ول پنج تون شام the گهن، گهن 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 ول ول گهن، گهن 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 ول ول گهن، رئيس وڏي لک لعنت هووئي رئيس وڏي. اهي گيت ڳائبا.